جناب سید منظور شاہ صاحب اس دعا دینا کہ مولا کریم انہوں نے صحت سلام کی اور قادری صاحب نے صحت سلام کی اور ایک زمان دے رکھن اور میرے خصوصا شام نے کہ کسی فیدر بچے نو ایک آزمائش آئی ہے بولے زیادہ سر صحت کامل واجلہ تا فرمان جناب سید منظور شاہ صاحب بابا دے بلند صلوات بسم اللہ بلکہ 4 شعبان معظم دی لیلہ شب میں اپنے حسین چہرے تو نقاب ہٹایا 4 شعبان معظم دی لیلہ شب نے اپنے حسین چہرے تو
نکاح بھٹایا نسیم سحر دے ٹھنڈی ٹھنڈی ہوا دے جھونکے ہر شجر و ثمر کلیاں جھل ملالیاں نظر آئیں تمام شجر شبنم دے پاک قطرے نال وضو کر کے سمجھانے بھی ہے نا تمام شجر شبنم دے پاک قطرے نال وضو کر کے حمد بے نیاز مصروف تھے تو کوئی سطر سمجھ جائیے تمام شجر شبنم دے پاک قطرے نال وضو کر کے حمد بے نیازت مصروف تھے صبح دا سنیڑو صبح دا سنیڑو جنہیں پیغام دے اڑوانا حضرت سورج حضرت سورج کائنات دے ہر آرام پذیر کو بیداری دا پیغام دے وردی خاطر خانہ اوفا کے مشرق کے نمودار تھی خانہ اوفا کے مشرق کے نمودار تھی ناظم کائنات علی دا بیڑھا ملکہ وفا ام البنین سین دی جھولی وفاد خالق بطر نے تنو کی تا وفاد خالق بطر نے تنو کی تا تھوڑے تھوڑے اگے آ جاؤ ادھر بیٹھے وفاد خالق بطر نے تلو کی تا کون عباس حامی دین الہی معاون احکام رسالت پناہی عمران دماہی نماہی سرکار حسین دا سپاہی مقبول دارگاہ شاہ کونین شہزادہ دارین علی دا نور العین صالح کے رہ مستقیم کریم ابن کریم رہنما راہ حق مجاہد لا شک عاشق شاہ مدینہ چلو عاشق شاہ مدینہ سکہ خاتون سکینہ ہم مرتبہ جعفر تیار میں کیا کر رہا ہے ہم مرتبہ جعفر تیار ثانی حیدر قرار قرار ابن قرار غیر فرار ابن غیر فرار پاک شبیر دو پاک علم بردار کون جناب عباس نامدار مہر فلک احساس مہر فلک احساس بکھیاں تے تصویاں دی آس کون حق شناس
علیت ام البنین دجانی خاموش جوانی کوئی عجیب جو سسٹم ہے جتا ساتھ فقیر کو سمجھ نہیں لگ دی جو یہ دنیا دی چال کیا ہے توجہ ہے میرے ملکہ زنجبا سیدہ دی غم خار سلطنت محمد و آل محمد حصے دار جناب فضا نامدار خرامہ خرامہ ٹوٹی ناظم کائنات علی کو سلام کر کے مبارک بادی پیش کی تھی جی اللہ نے چہرے والا میرا امام گھر تشریف فرمایا ہے فرمایا آدھا کون آئے کہ کچھ آتس کریم نے کرم کچھ آیا حیا نے شرم کچھ آیا کریم نے کرم کچھ آیا حیا نے شرم کچھ آیا رحیم نے رحم کچھ آیا بہادر نے دلیر کچھ آیا غزن فر نے اللہ نے شیر کچھ آیا غزن فر نے اللہ نے شیر کچھ آیا دعا نے اثر کچھ آیا دعا نے اثر کچھ آیا شجر نے سمر کچھ آیا برتر نے بہتر کچھ آیا سرور نے سکندر کچھ آیا کل امام نے اپنی سونی کی امان کچھ آیا علی کا چہرہ اللہ کا چہرہ عباس علی کا چہرہ عباس علی کا اب ہمارے پاس ایک پیغام بھی نہیں کریں عباس علی کا چہرہ میں تو دیکھتی تھی عباس علی کا چہرہ توحید حکم تھے جبریل جی رب جلی میں اللہ پیادا آج بہت بڑی خوشی دا دن ہے میری طرف پیامبر کے من تحریر بطول کا لگا ون تو فضل و سلام تو بعد خانواد تطہیر کو آگ جو اللہ پہ آدھے تو آجے واسطے عباس آگئے لیکن مع اللہ کا نوجہ لشکر آگئے کہ نکے کو سلامہ مع اللہ کا نوجہ لشکر آگئے علیہ کے بڑا لخت جگر آگئے غورا کے سڑے سرور آگئے مستورا کے سڑے مقدر آگئے شہداء کے سڑے افسر آگئے بنو حاشم کے سڑے کمر آگئے عشقہ کے بڑا ناز آگئے غیرتہ کے بڑا ترازو آگئے شبیرہ کے بڑا بازو آگئے تیرے جاگر دروتی ہیں تیرے سمان دروتی نہیں مطا تو امیرت کرے ونیا پستے سمان وہ میرے پڑھا اوکی گانے اتھو دی گفتگو اور ہے اتھو دی قید اور ہے کافی آزادن قید کوئی ہے سنت بسم اللہ بجائے قید کوئی ہے آزاد بھیر اپنی مرضی اور ہے کسی دے امارت پا ابام تھی کہ گزارنا اور ہے مطا بھلے بدے ہو سنتے پہو تکلیف نال عجر مل گئے تکلیف نال عجر مل گئے زندگی گراہ ہے کچھی دا بندہ ہاں جے کو محنت نال پیار ہے جی زندہ سلامت رہو تو ہے طبیعت ماشاءاللہ کسینہ پیش ماشاءاللہ حضرت عباس دے علم نشانی
سارے جوان بیٹھے جوان فل شباب ہے لیکن کندھی دی ٹیک ہے اچھے لگتے بیٹھے جو کندھی دی ٹیک لگ کے تو ذکر علی سنو اٹھی کے تھا اٹھی کے تھا بالکل مجھے سنو تو سر اٹھی کے بھئی کیا بنو کندھی دی ٹیک لگ کے چوڑا کو سونے لگتے بیٹھے ہو بیمار ہو تکلیف ہے تو کرو جو بندہ ہوٹل دربار میں وقت گزارو چودہ دا ذکر سن بسم اللہ با منظور شاہ جی جن کی آنکھوں میں تابع نظارہ نہ ہو ان کو جلوہ دکھانے کا کیا فائدہ خدا نے واسطے بسم اللہ پڑھو بسم اللہ میں آپ کے پاس دعائیں شاہ بسم اللہ روحانی کے لئے صلوات پڑھو کیا بات ہے خود مجھ سے طے کرو ضروری نہیں جو ساتھا نہیں تھی خود مجھ سے طے کرو کسی کا پیش کرو عباس مولا بے علم دشان علم پر شان ہوئی ہے اجازت میں مولا عباس کی علمت شلوات پڑھو سرنگو ہو کے جلدی جلدی علم کرنے کا کیا ہے سماعت بلان جلد بہائی مشکل اچانک بیتا جلد بہائی مشکل اچانک بیتا نبیدہ مغن کے علم جلدی جلدی نبیدہ مغن کے علم جلدی جلدی اب 70 پیش کرنا 17 کیسی ہیں عباس دا علم ہے کیا عرض کیتی ہے
متین دا پرچم اے دین متین دا پرچم اللہ دے آئین دا پرچم زندگی رالو ہے اے دین متین دا پرچم متین دا پرچم اللہ دے آئین دا پرچم جلدی جلدی بولو بولو سکینہ کیسا آتی جب پیس کیا ہمیں سفر کیسا کیا زندگی درائے ہوئے جی سطر پیش کرنا سطر کیسی ہے اہل کرم تشریف فرماؤ جوان بھی پڑھے لکھے جی روشنی کا دور ہے سطر پیش کرنا آشفی مرحوم لکھے اے گل رکھنی ہے ہوش دے اندر زندگی درال ہوا ہے اے گل رکھنی ہے ہوش دے اندر کھڑی غازی رہ دے جوش دے اندر رکھنی ہے ہوش دے اندر غازی رہ دے جوش لوگ کی تو گولا سے ہوش اور جوش عین اور غیر کسی دنیا والے قرب رکھنے لوگ ہیں سا گل رکھ لی ہوش دے اندر غازی رہاں دے جوش دے اندر وہی کیا آسو سے بلان کیا کیتے ہیں
अदब तू छुड़े दिल हराम जल्द जल्द क्या अदब पे हया है अदब तो छोड़े ना हराम जल्दी जल्दी जिंदगी तरह हुई जब जियो अब हम मक्ता पेश करें ना मक्ता क्या है इधर जर्नल दुआ चुप करके क्यों को सुने चुके कसीदा पूरा करने लगे बरामद का झूला करा लिखा है मेरे पास अब चुप करके क्यों टूट गए शायद मेहनत खादिम हुसैन आशिक मक्तब कैसा लिखे अब नतीजा क्या है कर देगा हर तीर के टुकड़े कर देगा हर तीर के टुकड़े जालिम दी तदबीर दे टुकड़े मजबूर की मिठाई बाबे नहीं बंद तही बंद अकबर दे बाबे चपाजू करा कलम जल्द जल्द पहली रात दा चंद चढ़ दे पहली रात दा चंद दे दियो ना कितनी बड़ी होंदे ते चंद मिंटा विच लहवे ने ते उंगल हर दे बाद ई दुनिया ते शक रख दे और बच्चे सी ने बिस्मिल्लाह जमाना ओ बदी पूछ दिए मौत खयाम दे बेचे चल के वो सुना बड़े पासे पूरा मजमा सोरे बुकान देती सैयदा तेरे मेहमान जिक्र त्याग रखी बुजुर्ग के पर्दा में हर मजहब दा कानून इहो तेरे दे जुर्म को दे सजाए ओ पर
بچ کربل دے قانون نکا بدلا بدلا کتا قتل ندام کو اوتا واری باہر دماغ بھین گوائے او پل قتل کتا پل قبر پتی کتا خنجر دینا نار جدا جدائے زیادہ مسئل کیا پڑھا شہباز میرے پاس سب کہتی کو ظلم اپنی انتہا پہ تھک کے جب رونے لگا اپنا مت کرنا ظلم اپنی انتہا پہ تھک کے جب رونے لگا تب علی اصغر نے سوچا مسکرانا چاہیے زندگی دراؤ ہے میرے پاس لکھا ہے ٹہمیوں کو دے زیادہ تکلیف نہ دینا پوری مدرسوں بنے تیرا پیر چاہ کے توڑ لگے یا دامن کو چھکی آئیے حسین تیرا پیر موڑ کے دیکھے یمن نشانہ دیئے بسم اللہ اکھی نشانہ دے بدلے سیدہ دے رماب اگر پتر پیارے والا گھر دیکھو گل سمجھ نہیں ہے پتر پیارے والا گھر سیدہ دے بعد اکبر عباد میں کو غریب نہ سمے سیدہ دے ملے بچ علی نہ خون ہے سیدہ دے گھبرانا پریشان نہ تھی پتر والا گھر میں گھوڑا تیار کرے نا دیکھو گھوڑے تے ملے نا دیکھو یمن پوچھے گا سیدہ دے تو پتر کو بچا سیدہ دے شام جارے بگے لٹیاں بھیڑی جارے سکے تم پاؤں اوکھا جا تم لائے حتبہ کیا دیتا ہے دشمن کمین آئے ہائے ہائے بتا کن بات تو چوری چاہے ایک دفعہ بھائی کو دے بھائی کو فوجی بڑے لیا تیری تیاری کرے لیا مولا دے قسم دے کو سمجھاوا اکبر جوانا قسم دی 13 سال دی عمر آئی توڑے جو مار نہیں سن سکنا عمران قید دی نکے پتر کو جنگ دی وردی پوائی حسرت آئی نا حسرت آئی توڑے جو چھوٹا ہے حسرت آئی جنگ دی بسم اللہ تری سمجھ دی کیا ہے جنگ دی وردی پوائی جنگ دی وردی پوا کے سجا پاسا چومس کمبر رخسارا چومس میرے پاس رہنا میں پڑھتا کیا کہا جبا نہیں رو سکتا سجا پاسا چومس کمبر رخسارا چومس آدھی اسگرہ میں سیدادی نہیں میں بگانی کفتیاں آدھی اسگرہ جدہ دکھے پاسے آلی ڈاگی کو کوسر دے کنار من ملے دنیا دے بڑی قربت شکایت نہ کری اللہ مان میری قربت شکایت نہ کری اتے کلو پوچھی اسگرہ تجھے میریاں چوٹیاں کیوں ہیں بسم اللہ تعالیٰ بطلے کی ہے تو آنکھ جادی میری امہ دی مجبوری آئی آدھ تریجہ دیوارا ساڑا پانی بندہ تو میری امہ دی مجبوری میری امہ دی مجبوری آئی آدھ تریجہ دیوارا ساڑا پانی بندہ بڑے پاس ہے آدھی اسگارہ جنہیں تائیں تو پہلے اللہ کرے سمجھا سکیں جنہیں تائیں تو پہلے میدان گئے کہیں کی عمر 18 سال لیے بسم اللہ جوانہ کہیں کی عمر 13 سال لیے یاد میرا نال او
पास निकाय मासूम दल्ला बमोता रहता है अब बेवता नम्मा पते शर्मा जगला चलो बंधना लियम्मा अम्मा मैं तलवार नहीं चाह सकता मैं घोड़े पे नहीं बैठ सकता मैं जंग नहीं कर सकता अम्मा जो कुछ मैं कर सकता कि समझाना जो कुछ मैं कर सकता अम्मा होता बिबिया दे हौसला बढ़ाने ते बिबिया दे अजगरा तेरी मिन्नत करे दिया जेल वेले बाबा मैदान घेर वली ते हुर में दाती रावे उछल के तीर गले ते झली बता तेरे बाबे दा हाथ जख्मी थी बोलत बिबिया दे बाखीर ना बख्शे जा अरे अम्मा मेरे पास देखो ना होती गले ते झले सा अम्मा जेने ताया के हुए करे सा लेकिन अम्मा पुत्र पिया दी मेरे नाल एक वादा कर बिबिया दे केड़ा वादा करा असगर दे अम्मा जेड़े मेरे हुरमे दा तीर मेरे गले ते लगे नबियां दे सफर लगाया होसे अम्मा जड़ा मैं तीर लगे इस्माइल दी अम्मा दी कार आसे पासे दौड़ी ना अम्मा खैमे ते दर्द चुप करके अम्मा बता खैमे तू बाहर लगिया अम्मा बता खैमे तू बाहर लगिया में तेरा पीर शबी कितो मजमून पूरा करा कितो मुकाबला और मेरे पास निकाय राजे साहब की जिंदगी होवे मौला इनके वालिद मरहूम का दर्जा बुलंद करे मेरे पास की सादात बने करे लगो मेरे पास मेरा मोहतरम मैं कच्ची दला केरा कच्ची दे बोलो दला के पर्दे रंगे हैं जेने वाले पुत्र को चाह के चुगी मैं जदाते हज़रत शबीर की रात खड़ी है इंतजार जो यमन की शादा दी केड़े वेले आंदी है बीबी चाह के टुर पई सैयदा पूरा मन पूरे थके दिल औखा जमोए सैयद हाथ बजाए रबा पुत्र मैं गुड़े आदि अजाना दे दी मेरी एक हसरते एक हक के वो अदा करना चाहती है सैयदा दे कीवे अदा करनी बिबिया दे असगर तामे सा पहले पहले भीड़ कुशान अल्लाह को समझा सके पहले भीड़ कुना खड़ा सैयदा हकर मारिए आदि फिवा मेरे करीबा भीड़ बिना सामने रले खड़ गए इनु बीबी ज़ैनब चुरी आई उनु रबाब हकर मारिए सकीना अम्मा सदे दिए मेरे करीबा इनु भी करीबा ये सामने भीड़ मेरे पास में गए सामने भीड़ बिना खड़े जनाब रबाब ठीक हाथ पे बीबी ज़ैनब के हाथ पे रखे थी असगर जाके हुसैन ने हाथ रखे थी आगे मेरे उते फिर फिरा बाज दीवाने आगे छोरी छटकी खड़ी है अल्लाह छोरी छटकी खड़ी है मेरे उते फिर फिरा राजी थी मैं कैसे मजबूर है फिर फिरा राजी थी मैं सबके रोवन वाले लोग भेड़ बिना राजी थी मैं हुसैन पूरा लगे चिट्टी दाढ़ी वाले लोग बैठे हो ना चिट्टे सलमा दे तोरे कहते हैं कि जुमला पढ़ते पर्दे के अंदर मेरे मामा मेरे भेड़ी मेरी धीया जब मेरे हुसैन पूरा लगे बीबी में ये जिन्हें तस्सा पानी दुआ में कई दफा झड़ी कई दफा उठी अगर बात कहते हुसैन मैं को पुतना दे इन्हें हाथों पे झल कर मैं एक रस्म अदा कर दिया मैं अपना एक आखिरी हक अदा कर दिया बीबी जब मरी थी
حضرت عمر کو مٹا مانے حسین آدھے مٹا بی بی جی میں سر پہ چادر کی تھی کھڑی ہے وہ سر آدھی چادر لہا کے اپنی چادر دنالوں ایک کپڑ دا ٹکڑا جدا کیتے جدا کر کے وہ کپڑ دے ٹکڑے دا ترائے پٹیاں بنائے نس متھا نہ دیکھتا نہیں ترائے پٹیاں بنائے نس پہلی پٹی اصغر دے متھے دے بندی ہے دوسری پٹی اصغر دے گلے دے بندی ہے تیسری پٹی لالا دے ان للہ و انا ان للہ و انا الیہ راجعون سید مدام میرے پاس ٹر پائے سیدہ دے دو میرے 6 مہینہ دا پتر تس لگی ہے عمر تے شمرا دن تس آپ کو لگی ہے بہانہ پتر نہ کرے اے آپ پانی منگے سید ہتھا تے چاہے اسکر دوائے گئے العطش میرے پاس رکھی جھولا برامت دیکھنے العطش ریائی جنا پہ کرنا لوگوں میں ڈاڈا تسا سیدہ دے میں کو تس لگی ہے کوئی ایڈے بغیرت مسلمان ہے امت شمار بھن پائیں حرمے دے قریب آئیں عدل حرمے دا تو بڑا تیر اندال ہے حسین دے نکے بچے کو پانی پلا پانی کھڑا پڑنا پانی پلا اور سیدہ اشارہ سمجھائے ای بغیرت نے گوڑی لائی ترائے دفعہ جام بھریس جام زمین تکتے حد کم دے امت شمرا دن ظالمہ ان میں راتنا حد پکڑن والا کوئی نہیں حد کو کم دے آدھے وہ ظالمہ امت شمرا میری مجبوری ہے اس وقت میرا حد کم دے آدھے جنہی میرے مردین کو چھک دینا اس سامنے کنات ہلدی ہے ایک پردہ دار دا بہنا دے وہ ظالمہ اپنا تیر نیک بیٹا سری بسدہ رہے اپنا تیر نیک بیٹا سری دے میرا محترم مرسل میرے پاس ہے اور پورا مجمع کی گوڑی لائیے جوانی دی طاقت لائیے کمان دے دوئے سرے میں لگے انہوں تیر نکھتے ہیں بدکنات حلیے بی بی دوڑے اسگرہ مادہ بادہ یاد رکھ او تیر آدھا پہیا مدلا آدھے وہ تیر کو اسگر بابے دے آتا تو چھکے گلے تے جھلے ای کن تو گھن کے ای کن تک اسگر زبا تھی بابا میری امت راضی تھی او میری امت راضی تھی او آدھے مدلا میرا نانا راضی میرے دکھے پاس یعنی امہ راضی زندگی دراز بہت سارا مضمون ہے میری امہ راضی میرا نانا راضی کٹھے پتر کو چاہ کے خیمے میں دروازہ کھن کھڑن ابھی امہ فضا جی حسین سجدہ دے جمم دیزا شہزادی کتھا ہے ان کو پتر دینا ان کا پتر پانی پیے اور میری دھی کو ساتھ نوریاں دے میری دھی کو ساتھ نوریاں دے جناب رضام جاتا دے اسکر رہے بی بی رونا لگیے دل رونا لگیے سیدی آواز ہے رباب رباب تو کف پیغامی ہے ذرا پتر کو رو جھل جھل کے احسان کی دائی نیمے بہر آئی کھڑی نہیں دروازہ مل کے جناب اللہ اللہ کو نہیں کرو سکتا لیکن میرے پاس ہے حسین دی غربت دیکھ زندگی کا پتہ نہیں سیدہ دے نباب رو رہی تو پتر کچھا میں قبر بلے نا ہائے ہو غریبی ہائے ہو غربت تو پتر کچھا میں قبر بلے نا حد وقت دیا دے حسین اقلامیات شریعت کا
تے نہیں جرات جو میں سمجھاوا او نہیں پیو دفنے دے پترا کو نہیں لاشا چینیا سید نے چھوٹی جی قبر بنائی تتی ریت آئی تیرے قبر بنا بیٹھے سید رباب پتر میں کو دے ان کو زیادہ مسائل کیڑا پڑا غربت ریت بی بی پتر دے سید نے تتی ریت جو پتر کو سمائے پتر کو بسم اللہ پتر کو سمائے پتر کو سمائے پتر کو سمائے چہرہ نیٹے تھی بتتی ریت نیٹیس اکل باقیہ دے اشکرہ اور ریت گرم میں تجا چہرہ نرم ہے کیا بات ہے کیا بات ہے تجا چہرہ نرم ہے اکبر پتر ملکی میں پڑا جناب حسین جنہوں ریت گرم سٹا لگئی پہلے پنڈلیاں تھے بات کمر تھے بات چھاتی تھے جنہوں نے چہرہ نظر ہے میرے ایمان سے اکھا بسے لگ گیا ہے سجے دیکھی میں ریت پاوا میرے امام نے ریت پا دیئے اکبرہ چھوٹے بنا دی پارا کوئی گھنا چھوٹے بنا دی پارا کوئی جنہوں نے دفنا کرے انہوں حسین تھی جوڑی پینگا جھلانا لگیے یمن دی سزا دی پینگے دے ہاتھ پاتا ہے وہ کیا دیا آجا بلا اچھگر آجا بلال اچھگر آجا بلال اچھگر آجا بلال اچھگر پھولا